ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى دەرسىمىزدە يارما ۋە شورپا گۈرۈچ ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. يارما ئاساسەن بۇغداي ۋە قوشۇمچە ۋە بەزىدە قوناق ئارقىلىق ئېتىلگەن ئېسىل يېمەكلىكلىرىمىزدىن بولۇپ، ھەممىمىز بىلىمىز، بۇغداي پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئەڭ ئاساسلىق ۋە بىردىنبىر ۋە ياكى بولمىسا ئەڭ قەدىمىي يېمەكلىك ماتېرىيالىدىن ئىبارەت. بۇغداينىڭ تەبىئىتى ھۆل ئىسسىق، بىرىنچى دەرىجىدە ھۆل ئىسسىق بولۇپ، يىلىكنى قۇۋۋەتلەش، ياخشى قان پەيدا قىلىش، بەدەننى ئوزۇقلۇق بىلەن تەمىنلەش جەھەتتە ئىنسانىيەتنىڭكى تارىخىدا ئەڭ ئاز دېگەندە 1 مىليون يىللىق تارىخى بولغان قەدىمكى دانلاردىن ئىبارەت. ئەجدادلىرىمىزمۇ ئۇزۇن كەڭ زېمىندا، ئۇزۇن يوللاردا، شۇنداقلا چارۋىچىلىق، دېھقانچىلىق ۋە شەھەرلىشىش باسقۇچلىرىدا بۇغدايدىن ھەر خىل ئېسىل ۋە شىپالىق دورىلىق تاماقلارنى ئېتىپ، مەدەنىيەت ياراتقان ۋە بۇنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىدۇ. يارما ئاش ئەمەلىيەتتە مانا مۇشۇ ھەم دۇنياغا خاس، ھەم مىللەتكە خاس ئالاھىدىلىك ۋە چۈشەنچىلەرنىڭكى مىللىي بىر شەكىلدە يېمەكلىككە ئايلىنىش شەكلىدىن ئىبارەت. قىسمەن ئەھۋاللاردا قوناقتىنمۇ ئېتىلىدۇ يارما ئاش، ئاساسەن بۇغدايدىن. بۇغداي يارمىسىدىن يارما ئاش ئېتىلىدۇ. يارما ئاشتا ئاساسلىق ئويۇنچىلار گۆش، سوڭپىياز، قەلەمپۇر، تۇز، ئاچچىقسۇ، يۇمغاق سۈت قاتارلىقلاردىن ئىبارەت. يارما قەشقەر ۋە تۇرپاندا تېپىلغان قەدىمكى يادىكارلىقلاردا تارىخىي ئىسپاتلىرى بىلەن ئوتتۇرىغا چىققان. شۇنىڭ ئۈچۈن يارمىنىڭكى تاماق شەكلىدە ياكى بولمىسا مەدەنىي بىر ئىستېمال سەۋىيەسىدە كۆرۈلگىنىگە 4000 يىلدىن ئاشتى دەپ قارايمىز. يارمىنىڭكى تەبىئىتى مۆتىدىل. چۈنكى سېلىنغان خۇرۇچلارغا قارىتا بۇغداينىڭ ئۆزىنىڭ ئەسلى تەبىئىتىمۇ مەلۇم تەڭشەشلەرگە ئۇچرىغانلىقى ئۈچۈن، يارمىنىڭكى ئورتىچە تەبىئىتى مۆتىدىل بولىدۇ. بىز ئەمدى يارمىنى نېمە ئۈچۈن ئىستېمال قىلىمىز دېگەن ۋاقتىدا، بۇ ئاساسلىق ياخشى قان پەيدا قىلىش، بۆرەكنى قۇۋۋەتلەش، بەدەندە كەملىكنى ۋە ئاجىزلىقنى يوق قىلىش، بەدەندە ئىسسىقلىق ۋە بەخت تۇيغۇسى شەكىللەندۈرۈش ئۈچۈن ئىستېمال قىلىمىز. شۇنى ئەستىن چىقارماسلىق كېرەككى، يارما قانداقتۇر نامراتلىق، دېھقانچىلىق، ئاددىيلىق، تۆۋەنلىك، يېزلىق ۋە نادانلىقنىڭ ئىپادىسى بولماستىن، پۈتۈن مەدەنىي شەھەرلىشىش ۋە تېببىي مەدەنىيەتنى كۈنلۈك تۇرمۇشىغا تەتبىق قىلالايدىغان ئۈستۈن پەلسەپىۋىلىك مىللەتلەرگە خاس بىر خىل يېمەكلىك ۋە تۇرمۇش ئادىتى. شۇنىڭ ئۈچۈن 3-4 كۈندە بىر يارما ئاش ئېتىپ بېرىش ئۆسمۈرلەرگە ۋە ئوقۇغۇچىلار ئۈچۈن تولىمۇ مۇھىم. شۇنداقلا ئەۋلادلارنى تەربىيەلەشتىمۇ يېتەرلىك بىر خىل تارىخىي ۋە تېببىي بىر مەنبە ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن يارما ئىستېمال قىلىشنى يېمەك-ئىچمەكتىن ھالقىپ چۈشىنىشىمىز ۋە بۇ ئېسىل مەدەنىيەتكە ۋارىسلىق قىلىشىمىز لازىم. ئەمدىكى دەرسىمىز شورپا گۈرۈچ بولىدۇ. شورپا گۈرۈچ، شوۋا دەپمۇ، شورپا گۈرۈچ، شوۋا گۈرۈچ دەپمۇ ئاتىلىدۇ. ئەمما